ሰላም ቤተሰብ ፕላስ በብዘለኹም ሰላምኩም ይብዛሕ ሕማቕ ይትርከው ያው ንተወሰነ ግዜ ጠፊአ ነይረ ዝነገር ዚ ኣይድገሚ ንሎሚ ብዝገራርሙ ሪአክሽን ቪድዮ ከችለለኹ ሓቢርና ፍትሕ ክንብል ኢና ነዚ ገዛ እዚ ሓድሽቲ ዝኾንኩም ላይክ እና ሰብስክራይብ ብምግባር ጀምርዎ ንኺድ ያው ከም ዝፍለጥ ኣብዚ ሰሙዚ ቲክቶክ አዋርድ ተኻይዱ ነይሩ ኣብዚ ነገር እዚ ኣመልኪታ ሓንቲ ቲክቶከር ትግራዊቲ ቲክቶከራት ተጋሩ ኣይትለሙኑ ኢላ ድሕሪ ምዝራባ ያው ብዙሓት መልስታት በፂሖምዋ ነይሮም እዮም እዚ ነገር እዚ ኣመልኪታ ከዓ ካልኣይ ብምምፃእ ነዚ ጉዳይ እዚ መልሲ ሂዋትሎላ ጋይስ ቲክቶክ አዋርድ ተወዲኡ ተዓፍና ህንደይ ልፅወይ ነገር ለሃለና ተዓፍነ ብስቴክ ሞል ቀላላ ይቃኒ ኣነ ማለት ፈድማ ይብልክ ክናገሩ እንደሊ ነገር ታዩ ዓሚ ስለ ብኽያት ሓሳብ ህበፀኒሕ ለባ ዓመት እንደገና ትምረፁ ትደልለኹም እዚ ሰሪሕነኹ እዚ ሰሪሕነኹ አካውንት ኣትኹም ርኢኹም ስራሐይ ኣጽጋቢ ወሳኒ እንድሕር ኮይኑ ምረጹኒ ልብል ሓሳብ ካብ ዓሚል ተማሃረሰብ የለ ተጋርዋይ ዛወንጫ ነምጻያ ተጋርዋይ ዛወንጫ ኸይዳትና በሓደ በማሕበር ዲሳ ወንሰተላ ኾና ወንጫ ዓርስኹም ላይ ትኸሉ ዓሚ ተጋሩ ልኹም ኣሸልምና ለትግራዋይ ታይገርኹም ተጋደልቲ ሰዋኣተ ይልኹም ታይል ጎርኹም ወነገርነኩም ብሱም ተጋደላይ ላፈው መስኹም ብሱም ተጋደላይ ልስራሕ ላ ሰራሕኹም ታይገርኹም لسرح كشلم هو نولا بمخنياتيو هم تشرلمهم كلكم دستانايو بسوم تقراوينت لي خونا كن بصراحكم انا بتقراوينت لي خونا المرص انا لا ادوناينا لداناي طرحي المرص كاو تغارو حزي خالو يا تاي سرحو من لمن كمرصاني تملك سرحو لقبو مسات مرصني اخوان بايزو جاميتو لزل حق يا ببيهرو مرارط يولي سب سرحو امين كالو تمرص لك تهزي سرحة آمين لك كمرت أكلهم بي مرتون لك مريض سماع زريس زجر كأي هوني جايس أنا أتخم تاتنجر كعامة ماهرنا كنما حشو يزقب عنيرو ياو كبقلة سبات حالفون نبهر زخود لقنا تاتنيرو عامي نستوسينا أبنا سكيت نقوس مالتي حزون تقداي بتوسنا ملكو نيرو أنا أذن أجر زيختار فلو جايس جاميون ياو حق يا بحالي اسك نرأي زي نجار مو شعب مودعة حسابنا حابنا صارنا تنجلسنا السخمة بكومنت حسابكم نحن أبزي فيت مس كاميرا تفاتتنا حسابنا هنجلسنا جايس نخيد ترعش كاتلي تردوكم يتناس عن حزاي مرص خوي مرص يعني نكون متعدنا قيس يعني بقى تيك توك اللي جمر هو انا الفولت يتناس بقى اللي جمر هو تيك توك سنه جس جاميكم تزولتاو نيتناس نو حرس كم زمرص اتايات نغرنا لا نعدونا يول مرصاتيا ندانا يول مرصاتيا هذا نيتناس نمنتاي مرصكم وا نمنتاي مرص كيا خطولي يولكم صراحه امينات لولا زاغله سبزيا ليسكو ايش جامي قصلي ጉዳዩ ስራሕ ካልኡ ጉዳዩ እዚ ፈሊና ለይ ንፈልጥ ሰባት ከለያ ጻርፋት ተብሉ ንስራሕ ላ ወዳደርና ለኾነ ላ ገበርና ንውዕል ሰባት እንሄናና ኣዶናይ ሓውና እንኳዕ ደስ በለካ ብዙሕ ነገር ላ ንቀሕኻና ሰባት ይኻ እንኳ ንቆሕቲ ቀደም ግን ድንዝዝ ለለሰብ ብደንብ ይኻ ንቀሕኻዮ እዚኣ ቁርብተ ኣሽምር ጠቅ ቢላትና ላ ንኸመይ ዓይነቱ ድንዝዝ ማለት እዩ እሺ ቀጽል ሰብክ ጥረፍ ነው እዚ ከፍ ይብል ንኺድ دانا إلى جوبز نعال خالقنا بقعت نعال خالقنا سرح سلت سرح سلا الرأخو مرزنا كان إنا عشان نفخنا أخا دسولنا إنه أتون دحر حزت موسى سبات جن دحر حزت شلة مسابات أنا أي شلني اللي له كي شلم لا شلم سرح لا يسترحي دحر تشلم جن تجارو وايت يسوم دحر سويع لتجادل تزجبريل تفانق أن تزجبريل اللي دحر سامعهم ريبورت أقولكم عزيزي ترعس جرا مريم سمع الله دحر وين ريبورت أقولهم عصيني بصوا سبب المنا وسيد كاجنيول بصراحة بتنكاري بقى ناس حق ندحر خوينو سب ندحر راس حقات تشلمنيكا ناس سبورت ندحر خوينو بسبورت وطيها ما ندحر خوينخا تشلمنيكا نا موتيفيشن ندحر خوينو موتيفيت تقبر ندحر خوين خالسن تشلمنيكا نا مسقاط ندحر خوين لسقط خات تشلمنيكا جايس ثانكيو فطاري نقعد تودع بسلام بخياتي اوياتي لي ولو نقعد تودع ያው ጃሚየቱ ለዘላ ከቢድ ጉዳይ ከቢድ ነጥብ ያልዒላ ቀጻል ዓመት መጽኹም ተወኺ ሰባት ታልሁም በገናኹም እርሙኹ ያው ብጣዕሚ ዝገርም ጋይስ ያው ከምዝሎም ዘበንን ዓመን ዝበኸምኩም ከምዛ ዓምና ሕዚ ዝበኸምኹ ዝገርም ጃሚየ ዘልዕል ተሓሳብ ብጣዕሚ ዝገርም
ከምዚ ዓምና ያው ጃምየ ዘልዕሎ ተሓሳብ ብጣዕሚ ዝገርም ጋይስ ያው ዓም በኺኹም ለብዘበኑን በኺኹም ቀጻለ ትሽለሙ ከዓ ሓደራኹም ከይትበኺ ያትለና ዘላ ያው ተሓሳብ እዚ ንቕበሎ ኢና ኔክስት ያው ብስራሕ ክትሽለሙ ክትፅዕሩ ኣለኹም ጋይስ ዝና ብሄር ኬድካ ተጋርዋ ይምረፁኒ ሓግዙኒ ገለ ምናምንስ ኣድላይ ይኾነ ከም ሓሳብ ጋይስ ጥዑይ ስራሕ ርህና ተዚ ጥዑይ ስራሕ ተሪእካየኮ በቃ ሆይሉ መፂ ምረፁኒ ንባዕሉ የድሊ መፂ ባዕልኹ መርፀካይ ኣዶናይ ምረፁኒ ዝብል ቃል የልዕለ ኣሚኑሉ ትህዝቢ ስርሑ ኩሉ ሰብ ብሓደ ድምፂ ኣሚኑሉ ያው መሪፁ ከም ዓይነት እንትን ተትገብሩ ይሓይሽ ባህላ ከም ሓሳብ እሺ ጋይስ ካብዚ ጉዳይ እዚ ከይወፃና ሓሳብ ዝሃበት ሓንቲ ሓፍትና ኣላ እስኪ ብሓንሳብ ኮይና ንረአየ ጋይስ ንኺድ ፍላይ أنت سكيت غسل كتبها القلعة مالتي سكيت تمالي كم سبل موتكي هي هم بيجرمني باخي خي تشلمكم بي بعوض وسريح خلمت أخي يا إخواني تشلمك حزين سولينا رأسها ختاد فيه سولينا نختاد ننوى سولينا جقنا يا العلم أنم جقنا يا نسا وريدا ما مريت وريدا تغاليسا جقنا يا نسا سلال كما خاتم بخيا لمينا يكون تنتمت سريحة بقلوتها سريحة تمت تزي كل نسب داود غد فلا حدا يقوم ما جامية بهال ولا علق حنتي كاولا من يخد بهال وديش نخبرك كاين نيرنا عبزانا حسدنا كن حسدنا لمن يمسك تبهال نير نسلستي اخنا مسريها وقوم على السراح سلالو عالكي ابزاتي بتحكموا عليها لمن تاي تتحاسسوا بقى تقراويس كوين نحسدنا እሺ ጋይዝ ሓፍትና እዚኣ ንስኬትና ንጃምየ ነቂፋ ኣብ ጎኒ ሰሊና ዋዕርያ ኮይና ዘላ ነዚ ጉዳይ እዚ ጃምየ መልሲ ዋትሎላ እስኪ ብሓንሳብ ኮይና ንረአ ጋይስ ያው ጋይስ ከም ትሪእዋ ኣለኹም ጃምየ ያው አልቃይዳ መሲላ ተሸፋፊና መጽያ ዘላ ተአይ ጉዱ እስኪ ንረአ እዚ ቪዲዮ ብሓንሳብ ኮይና ሰላማት ቤተሰብ ድሕና ድኹም ይቅርታ መልሲ ድመሃብዶም ግን ትልማ መልሲ መልስኻልምና ዝኾነ እዩ ማዓት ሰባት ተጻርፍኩም ማዓት ሰባት ለአኔ ልሰሊና ታጻልኡ ተተሓሕዙ ሞከርኩም ብዙሓት ሰባት ማስከል ተዓፈን ኩሉ መነጽር ልገወር ኩሉ ለለ ገጽ ገልጸት ሰርሕ ለኹ ስለምንጭር ስለዓይኒ ስለግንባር ስለፍንጫለ ሓስኹም አስተያየቱ ምርዳእ ስለልአወይኩም ይትግጥ ኣነ ብካሊ አንግል የተረድየ ነረ ጋይስ ገጻ ምሽፋና ማስክ ገራ ምጻ መነጽር ያው ቱለ ዘላ ያው ክናገር ከለኹስ ብዛዓ ምንጭረይ ብዛዓ ካሊ እና ተዛገርኩም ያው ትኹረትኩም ናብ ካሊ ይኸድ ስለዘለ ትናገሩ ሓሳበይ በደንብ ይትርድእዎ ኣለኹም ኢላ ከምዚ ተሸፋፊና መጽያ ዘላ ጋይስ እሺ ንኺድ ሰሊና ዋዕሮ ልብል ኣይጽሓፍኩም ኣዶናይና ዳናይ መሪጸ ይልወልኩ መርሃዊት ቡና ሊመርጽ ኩሉ ምኽንያት እቶም መወዳድርቲ ኣይኮኑ እሳ ቡና ላሸጠት ይኹን ላጻዕረት ቆልዓት ዓቢ እቲኦም ፋኒ ቪዲዮ ልሰርሑ ፈሎሮም መዓት ሰሊና ዋዕሮለ ኣይመረጽኩ ልምንታይ እዚ ስራሕ ሰራሕኒ ሃሉለ ስለሌለ ብትል ተወዳደረትሉ ዘርፊ ለሰሊና ሲግባእ እዩ ስለሌወልኩ እዚ ማለት ምስ ስራሕ እዩ ንሰሊና ዋዕሮ ግልና ላጋን ይብለ ምስ ግልና ላተሓዝኩም ኣበረኻ ሃምዚ ኮይነ እንትጋድል እንታይ ዶ أرمه هندي هم لنورة هايفلت أرمه هندي هم نور هايفلت بأكل تجنين فلت مسرين وعرف أي تتحز أنا السائن بأس السأرت يرد أي أبزم يازت جاو جامية طول زلا أبزنا مجمرة بيجزر أخم ياو بسم صوع تسبيل أورد زمرة أتوم سوري أدوناي داناينا يوتيناس كم زمرة تياتنا غيرانيرا جنوبزي سوات مسلينا مس خالوتي متحيزم وزلو مسكين خيد نرايا تلا أوزت مرة تأكل سلينا تصرف لها تدقف لها متخيل فليت قال مسألة ناقان جوها أنا لها معه ندحرت مريض أمين على وجه أنا لا مريض صراحي ولي ندحر تيك توك أوردك ندحرت مريض أس سلينا وعرن ندحر لي مريض أس إنه هم زعين تحسب ندحره بس كقيمة مالت ديون أيقوني صحتات من نقاق فنفوتين هنا حفت خد أخوانتي لوش تلي تجوري لوش تلا جورنا يوم وسبنا هندي نقرأ في القصص اللي لبلا شيء الله تتكلين أنا جرما نوقع عندنا كوز أمي أول بكا من نسمن توداديرو سيجمر زوم تيك توك كرياتيف أوردرت له لمرص أنا كم العوش اللي مرصو اللي أبو نحنا اللي مرصو اللي قالوا اللي مرصو اللي اليوم عاد أم حارة مولو إثيوبيا مولو اللي كتاتلوهم كن هو بتأمن من ودا شو باقشوا بامارينيا ترجم لنا لو الكومنت
ያው በጠቅላላ ተልዕሎ ዘላ ሓሳብ ሰብ ስራሕና ኣሚኑሉ ክመርፀና ኣለዎ ብሆይ ሆይ ብመረፅኒ ብኣውያቲ ብብኽያቲ ዝኾን ነገር የለ እያ ትብል ዘላ ያው ዚ ሓሳብ እዚኣ እኔ ድግፎ እየ ንኺድ ጽሑፍ እኮ እንሆ ንምንታይ ሶም ላይ መርፅዎም ብትክክል ያሰርሖም ነው ክወዳደሩ የምሳቶም ጎበዛት እዮም ያ ሰሊና ሰነፊ ያላወልካ ይኾን ብናዕላ መንገዲ ጎበዝ እያ ሶሻል ሚድያ ተጠቂማ ናዕላ ህይወት ተዕቢ ትሰርሕ ጠንካራ ጓልያ ዘመኑ ቴክኖሎጂ ልትረዳእ ጓልያ እና ለምንታይ ላእታቶም ላይ መርፅዎም እስከጾይኒ لا أنا زيد خمتنا سل الفلط وزرينتنا سل الفلط بعلي علنا من أنت نبالع من دارنا أو دارنا بقول سمي بسر رأي نبل سل لدولي وا قال له قال حساداتي خنيتي ناس مريض أياكو قال له يتي ناس ودديا ناس مريض أياكو ناس ودديا بقى هم إتبعين مريض أيان مخنات ما إتبعين مدرخية وي هاجر قورنا ما أنا علنا نوقع وي كزرينت نوصل على بالذات قلنا بإثيوبيا مريض خلها لها إثيوبيان النت خمسة لا أتكلها يخوني وي تقرأ هاجر قوروا بايزوي حق إذنت وزي جايز كم حساب نعدونا حز تجارب شيء خوني مرتم إرتراويان مرتم ويم أو تيك توك وني أو جوس قاسي جورنا رميم بسفح خمدر عنايا زي جلس حقي أم حارون مرتم ويم زرقفوا بقى عين مفتيتم بتيك توك زوج وخندي تيك توك هراتري إنا أنا زناجرس نبهرين وصد يتينا زمرت كل مخنيات صراحة رئي بقى سلازة أمان كله يا تبذله سلازة كل جزء تيك توكارات بقى نبهر تزين وصله تجارب شيخنا ولا خالد بيرون نبهر موسيله مرسونا أسكاس هاي جوري مورد فلت نجاري جايس مورجين أوانا جيدو جايس يي ناتدما مثلا نخيد هم هقدر نحسب هم إثيوبيا نروحين لك عتات الوالد صار صاروا بزحات قلتني بق قالك أدقق ميري بنا مسلم ودادر تأتيهم أنكرت وجدنا أنا بعلي مثالي أسا ميري مالت جن أنكر النات بالولا كنت توداديرا مسلم ودادر تأما ودادر موججنا عرب عي مسأل وعن إيش جايس كخمت طول لا بقى أنا بهرين وصدت إسرح نسرح حزبون آمين خمرت أنا أبزح أبز قدايزي تزي تنجاجرنا حايش جايس نبزق المدبنا هنخد كلنا إيفان إدريس يا وترح زوانا مسا تيك تاك أورد النجاجر غيرا توني رايا ياو بدحريون انترفيو تغيروا لا ياو نتزغور كيو سراح يقرتا قطحت تخيل ديخي توهيلا تحيتا انا يقرتا زبل سراح يكون كي سريح سلازي يقرتا زولو مخنيات يبلي ياتولنا زلا اسك زي فيديو بحساب كاين انري جايز نالبات ادلون بساتش يقرتات يالش اثيوبيان حزب لمندنو يقرتا منو ማለት በምን ጊዜ ምክንያቱም ህዝቡ ተቆጥቷል ባለባበስሽ ምክንያት ልክ አይደለችም ከባላችን ያፈነገጠ ነው ብሏል ምክንያቱም አንቺም ደግሞ ከህዝብ ጋር ነው የምትሰሪው ኦልሞስት ደግሞ ከ600,000 በላይ ህዝብ ይከተልሻል ልክ ነህ ይከታተልሽ አሁን እንደነገርኩ አሁን ከዚህ ቀደም ብዬ እንደገለጽኩልህ የሰው ትችት አንድ ሰው የራሱን ሐሳብ የመግለጽ መብት አለው አለመውደድ መብት አለው መውደድ መብት አለው የኔን አለባበስ መውደድ አለበት ግዴታ ማለት የለብኝም እኔ የራሴን አውትፊት ነው የለበስኩት ስለዚህ አለመውደድ መውደድ መብት ስላለው የሚያነካካኝ እንትን የለም ይቅርታ የሚያስጠይቀኝ እኔ የሰራሁት ነገር የለም ያው ከም ሰማዕኹም ወዮ ጋይስ ያው እድል ተዝበክሲን ኢትዮጵያ ህዝብ ይቅርታ መጠየቅ ከዶ ይሉዋ ያው ይቅርታ ዘጠየቅ ስራሕ ይኹንኪ ሰሪሕ ኢላ ብድፍረት መሊሳ ዘላ ያው ዘከዳርና ዚ ሪኢኹም ወይኹም ይቅርታ ይኾነ ካሊ ነገር ይዝሕትት ነይሩ I don't know እንደ መጨረሻ አኸሚ ከም ዝኮንዛ ሰብ እዚኣ ብጣዕሚ ዘፍርሐካ ኣነ ብጣዕሚ ዝገርመኒ ከምዚ ዓይነት አከዳድና እንታይ ዓይነት ድፍረት ዲዕሽነት ብጣዕሚ ግራ ዝኣተካ እዛ ሰብ እዚኣ ንምፍማስ ኢላያ ጌራቶ ኸይትብል ኦልሬዲ ኢቫን ኢድሪስ ያው ትፈልጥዋ ኢኹም ፌመስ ያ ከፍቶምና መጀመርያ ቲክቶክ ዝጀመሩ ተርታ ተሰራዕ ሰብ እያና እንደ ታዩ ምልክቱ ታ ዓይነት መልእኽቲ ተመሓላልፍ ደለያ ብጣዕሚ ዘሰንብድና ሃይማኖት ይውን ከናገር አይደሊ ለመሊሳቱ ዘላን ዝሐውና እስኪ በሐሳብ ኮይና እንረየ ኢቫን ሃይማኖታ ምንድነው ትስቃለች ደሞ ሃይማኖቴና ብሔሬን ነገር አልፈልግም ሃይማኖቴ ከፖለቲካና ከብሔር ወጣ ያልኩኝ ነኝ ውጪ ነኝ ሃይማኖቴ ልጅ አለኝ ግን መናገር አልፈልግም ለምን አትናገሪም ታዲያ ሃይማኖት ዘይብል ክዲኹ ኮይንኪ አይ ሃይማኖት አለኒ ግን ክናገር ድልየት ይብለኝ ያተሎ ዘላ ጋይስ
የጉድ ሀገር ምክንያት ከአንድ ሃይማኖት ጋር እንዳያነካ እንትን እንዳይሉኝ ነው። ለምሳሌ አሁን እኔ ኢቫን ድሪስ ነው ስሜና ድሪስ ብዙ ጊዜ ኮሜንት ላይ አንዱ ቪዲዮ ላይ እያየሁት ነበር ሲከራከሩና ድሪስ ሙስሊም ናት ይላሉ፣ የሌላ ሀገር ዜጋ ናት ኢቫን ከስሜ እነሱና ደግሞ የሌላ ሀገር ናት ይላሉ። ኢቫን ማለት ኢቫንጀሊስት ነው ትርጉሙ። ኢቫንጀሊስት ሲሆን ወንጌላዊት ነው የሚሆነው። ፕሮቴስታንት ናት ይላሉ፣ ኦርቶዶክስ ናት አይ ምናምን ይላሉ። ብዙ ነገር ሁሉም ሰው የራሱን አስተያየት ይሰጣል። ከዛ ደግሞ አንደኛው ካገኙ በኋላ ኖርማሊ እኛ አሁን ለምሳሌ እኔ ኦርቶዶክስ ለምሳሌ ቢሆን ኦርቶዶክስን አትወኪም ያለው ኦርቶዶክስን አይወክልም እንደዚህ ብለው ከአንድ ሃይማኖት ጋር የዛን ሃይማኖት ስም ዝቅ እንዳላረገው ያንን ሃይማኖት ወክዬ ሳይሆን አንደርስታንድ ያደርገኝ ነው። ያንን ሃይማኖት እኔ አልወክልም። አንደርስታንድ ያደርገኝ። ለምሳሌ እኔ ክርስቲያን ኦርቶዶክስ ነኝ ብል ያለባበስ ኦርቶዶክስን አይወክልም። ይሄን እንደዚህ ፕሮቴስታንት ነኝ ብል ፕሮቴስታንት እንደዚህ ብለው ከዛ ሃይማኖት ጋር ሙስሊም ነኝ ብል እንደዚህ ያለ እንትን ያገናኝታል ማለት ነው። እኔ የትኛውንም ሃይማኖት መወክል ሰው ስላልሆንኩኝ أنا نماني جاون هايمانوت أيوكلي أنا هذي أرثوذكس يتزبل أنا أرثوذكس زجلس أكرر نايبلين مسلم يتلون كم عينت نايز جلس يبلين بقالت هايمانوت تقينون نوم زجلس يبلين سلزخ ناجرا يدلي ياتولو زلا قرمي الزجا إيفان إكرت الزجا لا بارتش نو كاسلا جنانيو سايهون كنا دكمتش كنا سياتش هذا الأجزابير مفلقش يمتعمل كاملاك كنا سياتش بيون يوديش على هذا لمن دنو specifically وي أرثوذكس نين وي مسلم نين وي دمو بروتستانت نين بلش من ناقر يفلقش لمن دنو مكنياتو ما نمسوا أسياتنيانو أسياتنياس لهم كمن عمل بلش على من ناقر أتشي مكنياتو ليلا نوتياك إيه يكرر بشالو ኢቫን 666 ናት ብለው እዚህ ጋር ራሱ ኮሜንት ላይ እየጻፉ ነው ያሉትና ለነሱ ጥያቄ መልስ እንዳይሆን ለምንድን ነው ስፔሲፊካሊ ሃይማኖትሽን ለምን አትናገር? በአንድ ፈጣሪ አምናለሁ በእግዚአብሔር። እሺ የትኛው ሃይማኖት ተቋም ውስጥ ነሽ ያለሽው? እሱኛውን አልናገርም። የመብት ጉዳይ አይደል እንደነገርኩ ነው። ከአንደኛው የሃይማኖት ጋር እኛን አትወኪም ወይም ደግሞ የዛን ሃይማኖት እኔ ስለማልወክል ስፔሲፊክ እንደዚህ ነው ሃይማኖት ብዬ አልናገርም። ግን በአንድ ፈጣሪ ምናልባትም አሁን እያወራን ባለንበት ሰዓት እንዳሉት ደግሞ 666 ልትሆኚ ትችያለሽ። ولا انت عايز بزلو ولا حزي ابنغاغرل وان اللي من انت ايلم تصحف سباسي انيو كم باي ختገልጹ ሃይማኖት ግልጽ ምግባርክስ እንታ ይችግሩ ኢሊ ዝሓታ ዘሎ ያው ምንም ክትናገር አይደለየቲንሳ ኦረዱስውን ወጢሩ ይዝሓታ ዘሎ እስከ መጨረሻው ረያ 666 ምንድን ሃይማኖት ነው? ኢሉሚናቲ ያ ማህበር ነው። ሃይማኖት ነው 666 የሚባለው ማህበር ነው። ያ ዞሮ እንደ ሃይማኖት ነው የሚታየው። በጠቅላላ ያው ሃይማኖት ይክናገር አይደል ያትብዛላ ዛግለሰብ ዚ ፈጣር ባዕሉ ልቦና ይሃባ ታይክንብል ኮይና ጋይስ ለማዓንት ዝነበሩን መደባት ነዚም መስል ነይሮም ቀጻል በኻልት አይነት ተሕስቶይና ክንራኸብ በብዘለኹም ሰላምኩም ይብዛሕ ባይ